بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 9 جمادی الثانی، 23 دسمبر دی تاریخ، 10 پوہ دی تاریخ، ݙیہاڑ ہے سیٹرڈے، چھݨ چھݨ ہفتہ۔ میں ممتاز طارق ہاں، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرنا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہسو۔ میݙا ہک دوست ہے، ویور ہے، او ریگولر میݙے ویڈیوز ݙیہدے، اوندی ٻیا تے ٻیا میݙی ڳالھ کنوں علاوہ میݙے پس منظر دے اتے وی توجہ ہوندی ہے۔ او اے پچھوں تساں ݙیہدے پیو درخت ہے، اے کپے کھڑن، انہیں دا رات او میکوں کال کر کے گلہ ݙیندا پیا کہ سئیں اے درختیں کوں جیڑھے ایں تساں تش مش کر گھندو، اے میکوں اچھا نہیں لڳدا۔ میں اونکوں ݙسایم کہ ساݙے پاسے سریں دا جیڑھا درخت ہے، اینکوں بطور چارہ استعمال کیتا ویندے۔ ایندیاں ٹہنیاں جیڑھیاں ہن، او مار گھدیاں ویندن۔ ایندے پتے جیڑھے ہن، او مویشیاں کوں گھاہ دے طور دے اتے، چارے دے طور تے کھوا ݙتے ویندن۔ تے اتھوں جیڑھی لکڑی حاصل تھیندی ہے، اونکوں ولا گھر دے وچ ٻالݨ دے طور تے استعمال کیتا ویندے۔ توں پریشان نہ تھی، ویسے ہی درخت پتے سٹ ویندن شدید سردیاں دے وچ۔ ولا جلے چیتر دا موسم ہوسی، وݨ پھپھوڑ دا موسم ہوسی، اے ولا ہرے بھرے تھئے کھڑے ہوسن۔ اور دیہات دے وچ گھر دی کاٹھی لکڑ ٻالݨ the source ہے جیڑھا، ایہے زمیندار دے درخت ہی ہوندن۔ انہیں توں غیر ضروری چھانٹی کر گھدی ویندی ہے، انہیں کوں خشک کر کے ولا روٹی شوٹی پکاوݨ دے کم لایا ویندے۔ Don't worry, پریشان ایں ڳالھ دے اتے تھیا کر، جیڑھے ویلے کوئی درخت کپیندا ݙیکھیں، درخت کھڑے تھیا الحمدللہ، اے ولا میں تیکوں ݙکھیساں، اے ہرا بھرا تھی ویسی۔ خیر، اوندی حساسیت کوں تسلیم کرݨا چاہیدا ہے۔ میں اڄ ڳالھ کریساں جیڑھے بلوچستان دے لوگ اپݨے رل ونڄݨ والے، گم تھی ونڄݨ والے عزیزیں رشتہ داریں کوں لبھیندے ودن، انہیں دے واسطے ریاست دے اڳوں احتجاج کریندے ودن، پیدل ٹردے ودن شودے، بلوچستان چوں ٹر کراہیں اسلام آباد تک ڳئن۔ انہیں دے نال میں یکجہتی دا اظہار کرینداں۔ ݙوجھی ڳالھ اے، او جیڑھے ویلے ٹردے ٹردے ڈیرہ غازی خان وچ پہنچن، اگر ڈیرے دے بلوچیں جیڑھی عزت احترام انہیں لوگیں کوں ݙتے، اوندا ذکر نہ کروں تے اے وی زیادتی ہوسی۔ ڈیرے دے بلوچو، تہاکوں سلام تھی ڳیا۔ میں ڄاݨداں کہ پاکستان ݙو طبقات دے اتے مشتمل ہے۔ ہک طبقہ ہے وݙیرے گودے سرداریں دا، او تاں سارے پئے ہن لکے۔ انہیں کوں کوئی غرض کائنا ہی، کوئی آیا ودے، کوئی احتجاج کریندا ودے، او کت واسطے آئے ودن، انہیں دی کوئی میزبانی چا کرن ہا، انہیں نال کھڑ کراہیں کوئی ڳالھ چا کرن ہا، کوئی یکجہتی دا اظہار کرن ہا۔ ایندے وچ جوش و خروش، محبت، عقیدت یا تسلی ݙیوݨ جیڑھا ہے، او بلوچ عام لوگ جیڑھے ڈیرہ غازی خان دے ہن، او پیش پیش ہن۔ اور ایندے اتے واقعی تہاکوں شاباش بݨدی ہے، کیونکہ انہیں خود آکھیے کہ ساکوں انہیں لوگیں بے پناہ عزت اور احترام ݙتے اور ساݙی دلجوئی کیتی نے۔ بڑی اچھی ڳالھ ہے۔ میں بلوچستان دے بلوچ بھراویں کوں گزارش کریساں کہ بلوچکی اے ہوندی ہے۔ تساں احمد پور شرقیہ دے وچ چھی اٹھ لاشاں بھیجن، تساں ڈیرہ غازی خان دے ہی تونسے دے علاقے دے وچ لاشاں بھیجن۔ اتھاں کون لوگ ہن جیڑھے سرائیکی لوگیں دے شناختی کارڈ ݙیکھ کراہیں انہیں کوں قتل کر ݙیندن، جبکہ او بیچارے مزدور ہن، اتھاں مزدوری کریندے پئے ہوندن اور مزدوری کرݨ دی نیت نال ہی آئے ودے ہوندن۔ انہیں بیچاریاں کوں گولیاں مار کراہیں موت دی نندر سما ݙیندو اور او تابوتیں دے وچ بند تھی کراہیں جیڑھے وارثین کوں ملدن، انہیں دے دل دے اتے کیا گزردی ہوسی؟ تساں جتھاں اپݨے گمشدہ عزیز رشتہ داریں کوں لبھیندے ودے ہاوے، ایہا ڳالھ ہی ڳولو ضرور ہا کہ اے علاقے، سرائیکی علاقے جیڑھے تہاݙے نال رلدے ملدے ہن، تہاݙے ہمسائے ہن، ٻنے سواندرو ہن۔ اے فورٹ منرو کنے تھوڑا جہاں اڳوں ونڄو، تہاݙا بلوچستان شروع تھی ویندے۔ یعنی ٻنے سواندرو جیویں ہوندے نا بندہ، اونویں اساں تساں ہک ݙوجھے دے سرائیکی لوگ ہمسائے تھی ویندوں۔ تہاکوں سرائیکیں دے اتے کہیں کاوڑ ہے، انہیں غریب جیڑھے مزدور، تغاری چاوݨ والے ݙیہاڑی دار مزدور ہن، انہیں دے اتے گولیاں وسا ݙیندو۔ کوئی شادی تھیوݨی ہے کہیں دی، کہیں دے چھی چھی ٻال ہن، انہیں کوں یتیم کر ݙتے وے۔ جیڑھی شادی تھیوݨی ہے غریب دی، اوں گھر دے وچ ماتم دی صف وچھ ڳئی ہے۔ اے اچھی ڳالھ کائنی۔ بہرحال میں بلوچکی ہی چیز کوں آکھساں کہ جتھوں ساکوں لاشاں ملدن، اساں انہیں لوگیں کوں محبت ݙیندوں۔ اور میں بلوچکی دی جیڑھی ڈیفینیشن ہے، او ایہا قرار ݙینداں کہ ہک دھی، بھیݨ یا جیڑھے لوگ اپݨے گمشدہ عزیز رشتہ داریں دے واسطے جدوجہد کریندے ہوئے پہنچن، اساں ڈیرہ غازی خان دے بلوچیں ایں چیز کوں ذہن وچ نہیں رکھیا کہ ایہے لوگ ہن، انہائیں علاقیں دے وچوں اساݙے پیاریں دیاں پنج پنج، چھی چھی، اٹھ اٹھ لاشاں ہن، اساں انہیں کوں کیوں عزت ݙیوں، کیوں احترام ݙیوں؟ ساری ڳالھ کوں پچھوں تے رکھ کراہیں بلوچ ہووݨ دا ثبوت ݙتے نے، تہاݙے نال ٹرین، تہاݙی میزبانی کیتی نے، تہاݙی دل جوئی کیتی نے، تہاݙی حوصلہ افزائی کیتی نے۔ اے جیڑھے ویلے ول ونڄو نا اپݨے علاقے اچ، اتھاں اپݨے لوکیں کوں ݙسائے ضرور کہ اساں انہیں لوکیں کوں بے قصور مریندوں۔ او غریب محنت کش بیچارے جیڑھے ہن، اتھاں آندن محنت مزدوری دی تلاش اچ، انہیں دا کوئی قصور نہیں ہوندا، انہیں کوں نہ ماریا ونڄے۔ اگر او لوک زور ہن، او کوئی ٻئے ون، تہاݙی ڳالھ نہیں منیندے، من گھندوں، لیکن بحیثیت عوام تساں اپݨے ذہن دے وچ سرائیکیں دی محبت کوں ہمیشہ یاد رکھݨا ہے۔ کم از کم او تہاݙی دھرتی دے اتے آون تاں محفوظ آپ کوں تصور کرن۔ اے خوف انہیں دے دماغ دے وچوں کڈھݨ دے وچ تساں اہم کردار ادا کر سڳدو۔ او لوک مزدوری کرݨ آندن، بیسیکلی تہاݙے مہمان ہوندن۔ بلوچ مہمان دے واسطے خود مر ویندے، مہمان دے اتے ہتھ نہیں آوݨ ݙیندا۔ لیکن اساکوں اوں ویلے افسوس تھیندے جیڑھے ویلے اتھوں لاشاں آندن اساݙے سرائیکیں دیاں، اساݙے مزدوریں دیاں، اور اساں رو رو کرہیں چپ کر ٻہندوں۔ لیکن تساں ولا جیڑھے ویلے ساݙی دھرتی تے پیر ݙیندو، اساں تہاکوں محبت ہی ݙیندوں، خلوص ہی ݙیندوں، احترام ہی ݙیندوں۔ اور میں اپݨے وسیب کوں، پورے وسیب کوں سپیشلی سلیوٹ کرینداں کہ تساں جس قسم دے کردار دا مظاہرہ کیتے، او قابل تعریف ہے۔ اللہ میرے سارے پاکستان دی خیر فرماوے۔ اللہ کرے میرے ملک دے وچ امن آ ونڄے۔ جیڑھے لوگ مسنگ ہن، اساں نہیں سے ڄاݨدے اتھوں کنے کھڑ کے کہ انہیں دے کیا مسائل ہن، انہیں کوں کیوں گم کیتا ویندے، انہیں دیاں کیا ایکٹیویٹیز ہن۔ میں تساں ہک عام آدمی ہیسے، ساکوں انہیں گھمݨ گھیریں دا کوئی پتہ کائنی۔ بہرحال، اگر اے ناجائز جبری گمشدگیاں ہن تاں کہیں کوں، او ریاستی ہووے، کوئی ادارہ ہووے ریاستی، انہیں کوں اے حق نہیں پہنچدا کہ او لوگیں کوں ایویں چا کرہیں گم کر ݙیون۔ 6، 6 سال، 8، 8 سال او اپݨے پیاریں دا راہ ݙیہدے رہ ونڄن۔ کم از کم ایں اذیت اچ نہ ہوون کہ انہیں کوں اے وی پتہ کائنی ہوندا او مر ڳئن یا جیندے ون حالی تک۔ پاکستان کوں متحد رکھݨے، پاکستان کوں مضبوط رکھݨے تے پاکستان دے لوگیں دا خیال کرو، پاکستان دے لوگیں کوں اپݨی اولاد آلی کار سمجھو۔ ݙوجھی ڳالھ اے، بلوچ عوام کوں اور بلوچ سرداریں کوں میݙا میسج ہے کہ تساں ٻنہیں دے اتے کاوڑے ودے رہندو، اساں تہاکوں اے چیز ݙیندے پیوں، اساں تہاکوں اے چیز ݙیندے پیوں۔ ریاستی قوانین دے تحت اوندی رائلٹی جیڑھی مقرر ہے، او تہاکوں ملدی ہے۔ او تساں اپݨے لوگیں دے اتے کتنی خرچ کریندو، انہیں دی ترقی دے واسطے تساں کیا کیتے؟ بجائے ایندے کہ انہیں کوں محروم رکھ کریں، انہیں کوں کاوڑ ݙیواؤ ریاست دے اتے، آکھو ایہا ریاست ہے جیڑھی تہاکوں محروم رکھی کھڑی ہے۔ تے معذرت نال ریاست محروم نہیں رکھی کھڑی۔ تہاکوں تہاݙے ایہے وݙیرے، تہاݙے ایہے وݙے جیڑھے اڳوں تھئے کھڑن، اے تہاکوں محروم رکھی کھڑن۔ مسنگ پرسن والے معاملے دے اتے کٹھے تھیوݨ والے لوگیں کوں اے میسج ضرور ہے کہ اپݨے انہیں وݙیریں کنے سوال ضرور کرن۔ تے سرائیکی اساں جیڑھے ہیسے تہاݙے بھرا ہوں، تہاݙے قریب ترین ہوں، اساݙی تہاݙی ثقافت ملدی جلدی ہے۔ تساں وی بلوچ لوگ ہوسو، اساں وی بلوچ لوگ ہیں۔ اور بلوچ ہک ݙوجھے دی مہمانداری، خاطرداری کریندے۔ اے ڳالھ قطعاً ٹھیک کائنی کہ ہک بلوچ نال والے علاقے دے وچ ونڄے روزی روٹی دی ڳول دے وچ، کہیں تخریبی سرگرمی وچ نہیں ویندا، ٻالیں دا رزق روٹی ڳولݨ ویندے، اتھاں اوکوں موت گفٹ کر ݙتی ونڄے۔ اے بڑی افسوسناک ڳالھ ہے۔ ویڈیو پسند آئی، ایکوں لائک کرائے اور چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھنو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں ولا کل ہک ٻئی وکھری ڳالھ نال ملسوں، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔